वसल्लम की ज़ात बाबरकात के ऊपर दरूद और सलाम का नजराना पेश करें। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह। जितनी तादाद है उतनी आवाज़ में निकालें, आवाज़ बुलंद पढ़ें। अस्सलातु वस्सलामु अलैका या रसूलल्लाह। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين سبقت لهم منا الحسنى لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم يوم
بسم الله الرحمن الرحيم والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها
بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. سبحان الله سبحان الله. الله أكبر الله أكبر ما شاء الله. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العلي العظيم. ما شاء الله ما شاء الله. زینت القرآ فخر القرآ جنابی آل نبی اولاد علی قاری سید خالد حسین شاہ صاحب سرزمین کراچی سے آپ آئے اور ماشاءاللہ بڑے ہی احسن انداز سے تلاوت قرآن مجید فرقان حمید سے ہمارے قلب و روح کو منور فرما رہے تھے.